سر امر جناب سروک لازم بی ام خدمت کازده تر و دوره بکنیم و پشت اینکه داخاز خلکی و دورهش بی نخوشخانه بیت چکرن چون که گلک جارب تایبت تورز زستان دا وقت نخوش بفر هوا زور جارا نخوش ندگشت نه نخوشخانه دیل دهو که الهولیر الامیدیه به چند بریار هات دان بو چکرناوه نخوشخانه و هل هنگی حتی افرو شولک زور باشد یکرن از سوم سردانا همه بشد و نخوشخانه کرد راستی شوازه که زور سردمیانه آمر زورت پیشکفتی یا هاتی آماده کرن و از توی باورداد دکتر و نوشدار و پرستیارت گلگت باشش می تایید زور باش تا به خدا نخل که ویدوری و چی دی نچارنا بن بو نخوشیا سردانا باجر دیب کن جاره کادی دست خوشیل خلکی ویدورید کم پراستی هجیت همه خدمت که نبو بیت کرنه چون که پراستی دوره که مزحی بیا و بردوام شورش جل به دوره هبی نوکش دوره مایا خدمت که زده تر خلکی ویدوری بکن انشالله ده زور زده تریش که من پشتی چنده که واقف نتیل امیدی از حسنا کم زور درش کم بس من حس کرده سردان آنگوب کم و دستخوشیل انگوب کم و هیبیا سرکفنه بو انگو همیاب کم و که هر جاریش انشالله کس نچار نبیتن بیت خستخانه و نخوشخانه بس اگر هاتن از توی باور دای دستت امین دا و هنگیش ده باشه و خدا نجاره کدی پیروز بایا چکرنا نخوشخانه شورش هیتوید لخلکی وی دوری و همه کردستانت کم انشالله پیروز